आवाज़ दे रहा हूँ क़ारी मोहम्मद मुसाब साहब को, जो कि रियासत भोपाल से तशरीफ़ लाए हैं। बराए करम तशरीफ़ लाएं। और क़ारी किफ़ायतुल्लाह साहब जो कि बिहार से तशरीफ़ लाए हैं, वो तैयार रहें। सफ़े अव्वल में आकर बैठ जाएं। क़ारी किफ़ायतुल्लाह साहब माइक्रोफोन पर हैं। क़ारी मोहम्मद मुसाब साहब भोपाली। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. ما شاء الله ما شاء الله. هو الرحمن الرحيم. الله أكبر. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن. ما شاء الله ما شاء أحسنت. الله سبحان الله. هو الرحمن الرحيم. هو الله. هو الله. الله أكبر. هو الله الذي لا إله إلا هو الملك. الله سبحانك يا رب. ما شاء الله. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار. الله الله. المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله. ما شاء الله ما شاء سبحان الله. الله وبحمده. الله الله. سبحان الله عما يشركون. ما شاء الله ما شاء الله. هو الله الخالق البارئ المصور. له الأسماء
سبحان الله ما شاء الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله. صدق الله العظيم. ما شاء الله جزاكم